بعد میکوں میرا ملٹری سیکرٹری آئے اور آکھیس جو بے نظیر تہاکوں ملݨ روانہ تھی ڳئی ہے۔ اپݨے پرائم منسٹر ہاؤس۔ پرائم منسٹر house کنے۔ 5 منٹ دا رستہ ہے بائی روڈ۔ میں بڑا حیران تھیا کیونکہ کوئی اساݙی میٹنگ شیڈول نہ ہئی۔ اتنے جو پہنچ ڳئے، انہاں دے نال زرداری وی ہا۔ اور میکوں آہدن جو بھئی، میر مرتضیٰ، بے نظیر آکھے، اساکوں ٻہوں تنگ پیا کریندے۔ اچھا۔ فاروق خان، او تہاکوں پتہ ہے، او ٻہوں شراب پیندا پئے اڄ کل، اور شراب پی کے او ڈرنک تھی ویندے، اور پولیس سٹیشنز ویندے، اور لوگوں کوں ناجائز چھڑویندے، اور اے کریندے اور او کریندے۔ اوندے خلاف شکایت شروع تھی ڳئی۔ اڄݨ او الیندی پئی ہئی جو زرداری آکھے اپݨی ذال کوں، بے نظیر محترمہ کوں، اللہ اوکوں بخشے، جو چھوڑ ایں ڳالھیں کوں۔ تے میکوں آہدے جو بھئی، اینکوں سمجھ نہیں آندی اساݙے کلچر دی، یا میں ہوساں یا او ہوسی۔ اچھا۔ انگریزی اچ۔ میں تے یکدم میں چوکنا تھی ڳیا، میں کہ اے کیا ڳالھ کریندا پئے؟ میں اونکوں جواب نہیں ݙتا۔ میں بے نظیر کوں آکھے، میں کہ بے نظیر، میر مرتضیٰ بھٹو تیرے والد دا لڑکا ہے وݙا، اور تیرا بھرا ہے، اور تیرے اور اوندے درمیان کوئی دشمنی یا کوئی جھگڑا یا کوئی فساد تیکوں زیادہ نقصان ݙیسی۔ او تے بیچارہ ہک ایم پی اے ہے۔ توں پرائم منسٹر ہیں، نقصان تیکوں تھیسی۔ توں مہربانی کر کے میر مرتضیٰ دے نال اپݨے جھگڑے ختم کر۔ اوندا بندہ، اوندا پریزیڈنٹ سندھ آیا ہا، مخدوم صاحب، اور او میکوں ایہا ڳالھ کیتی ہئی۔ تے میں آکھیا، میں اگر توں چاہنی تے میں اونکوں مل کے افہام و تفہیم افہام و تفہیم کراوݨ واسطے میں حاضر ہاں۔ کیونکہ اگر تیرا جھگڑا ایندے نال تھیندے، بھرا دے نال، تے تیکوں زیادہ نقصان تھیسی۔ اور ݙوجھا اے ہے جو توں اینکوں بھاویں جائیداد زیادہ ݙیندی، بھاویں اینکوں سینئر وزیر بݨیندی سندھ اچ، اینکوں کجھ ݙے اور اینکوں راضی کر۔ اپݨے اختلافات دور کر۔ دور کر۔ پتہ انہیں آکھیا، اچھا، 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 اساں کر گھنسوں، اساں ویسوں۔ وت لڳے ڳئے۔ اچھا۔ ایہا ڳالھ تھی ڳئی، وت لڳے ڳئے۔ اوندے 3 یا 4 ݙینہہ دے بعد میرے خیال اچ میرا دورہ ہا زمبابوے دا۔ اچھا۔ اور یوگینڈا دا۔ اور بے نظیر دے پرائم منسٹر دے ایڈوائس دے اتے ہا۔ جی۔ زمبابوے اچ ہک سولر سمٹ ہئی۔ اچھا۔ جو سورج دی شعاعیں کنے کیویں بجلی پیدا کیتی ویندی۔ اور اوندے سپانسر you N دے تحت ہک میں ہامی، بطور پریزیڈنٹ پاکستان، ہک پریزیڈنٹ ہا ایندا ایجپٹ دا، حسنی مبارک، اور ہک ہا پریزیڈنٹ زمبابوے دا، مگابے صاحب۔ مگابے صاحب۔ اتھاں میں ڳیا، 4، 5 ݙینہہ اتھاں لڳے، 3 ݙینہہ، شاید 4 ݙینہہ یوگینڈا اچ لڳے، وت میں عمرہ کر کے واپس آیا۔ جیڑھی رات کوں میں واپس پہنچیا، اوں رات کوں فون آئے میکوں جنرل بابر دا، جو مرتضیٰ دے اتے حملہ تھئے اور او بڑا زخمی ہے۔ اچھا۔ کوئی رات دے کوئی 10 وڄے یا کتنے وڄے، کافی دیر ہے رات۔ تے میں فوراً فون کیتا وت۔ انہاں کوں تاں حملہ تھیا ہے، او 20 ستمبر 96 کوں رات دے 8:15 وڄے تقریباً۔ جی ہاں، بس میکوں ہݨ ہاں، مطلب انہاں نے تہاکوں فون کیتا ہوسی نا گھنٹے گھنٹے بعد۔ 9، 10 وڄے دے قریب۔ تے میں وت فون کیتا فوراً جیڑھے ہسپتال اچ ہا، ڈاکٹر غفار جتوئی دے ہسپتال اچ۔ تے میکوں غفار میڈی ایسٹ۔ جی ہاں، میڈی ایسٹ۔ اوں میکوں آکھے، میں آکھے، کیا حال ہے اوندا؟ ایویں میکوں اطلاع ملی ہے۔ اوں آکھے، اینکوں بڑے سخت گولی دے او لڳے ہن اور بڑا ایندی پوزیشن ڈاؤن ہے، بچ نہ سڳدا ہا، لیکن ہݨ ذرا اوندی حالت تھوڑی جہی بہتر تھئی ہے۔ اچھا۔ تے میں وت بے نظیر کوں فون کرݨ دی کوشش کیتی، بٹ انہیں آکھے جو او کہیں the phone نہیں چیندی پئی اور او ویندی پئی ہے ہݨ ایئرپورٹ۔ میں جو ایئرپورٹ، میں مناسب سمجھے جو بھئی میں ونڄاں اور اینکوں ایئرپورٹ کنے الوداع آکھاں، سی آف کراں۔ ایں غم دی حالت وچ۔ جی ہاں۔ تساں انہاں دے پارٹی دے وچ اتنا اوندے تے حملہ تھئے۔ تے میں ذرا اوندے پہنچݨ کنے 4، 5 منٹ پہلے میں ایئرپورٹ پہنچ ڳیا، جیڑھا او وی آئی پی سیکشن ہے۔ جی، جی۔ اتنے اچ اے آئی اے اور ایندے نال ایندا آصف زرداری وی ہا۔ تے اے تے ایویں ہک ݙو عورتیں دے نال ایویں نڈھال جیویں آندی پئی ہئی۔ تے میکوں آہدی ہے جو زرداری میکوں آہدے ہک پاسے کر کے جو وہ مر گیا ہے۔ اچھا۔ لیکن اس کو مت بتانا۔ تے بے نظیر میکوں آ کے میݙے نال ایویں چمڑ ڳئی ہے تے میکوں آکھیس، میکوں ݙس میݙے بھرا جیندا ہے یا مویا ہے؟ میں آکھیا جی میں تاں غفار جتوئی کوں فون کیتا، اوں تے میکوں اے ڳالھ کیتی ہے۔ اللہ کرے، دعا اساں ہی کریسوں، تساں ہی کریسو۔ بہرحال میں اونکوں ہوائی جہاز تے چھوڑ کے اور اوں ویلے تک اساں کوں پتہ لڳ ڳیا جو او وفات پا ڳئے۔ اڳلے ہک ݙینہہ چھوڑ کے وت میں ڳیا لاڑکانے افسوس دے واسطے۔ تے میکوں گورنر اور چیف منسٹر ریسیو کیتے ایئرپورٹ تے، اور انہیں آکھے جو تساں اساݙے نال ڄلو بے نظیر دے کول۔ میں آکھیا جی میں پہلے ویساں بیگم بھٹو دے کولوں اور مرتضیٰ دی بیوہ دے کولوں۔ انہاں آکھیا نہیں، تساں پہلے ونڄو بے نظیر دے کولوں، اور ہݨ نوڈیرو۔ نوڈیرو، اور بیگم بھٹو پہلے نہ آندی پئی، لیکن او وی اتھاں پہنچ ڳئی ہے۔ میں آکھیا اچھا، ڄلو پچھے۔ اتھاں ڳیوں۔ اتھاں بے نظیر صاحبہ ٻیٹھے ہن، جیویں برآمدہ جیہا ہا، اوندے وچ نال کوئی ٻئے سوگوار ہن تھوڑے جیہے، اور میری گھر والی وی میرے نال ہئی۔ جی۔ مگر او پردہ کریندی ہئی، تو او علیحدہ ڳئی ہے اندر انہاں دے گھر۔ اور او اتھاں بیگم بھٹو ہک کمرے وچ ٻیٹھی ہئی، اوندے نال ہک ٻئی شاید خاتون ہئی کوئی، او ہئی۔ تے بے نظیر دے نال میں ٻاہر افسوس کر کے وت او میکوں آکھے، آؤ اندر ڄلوں میری ماں دے کول۔ اتھاں ڳیوں۔ اتھاں بیگم بھٹو میرے نال ایویں بغل گیر تھئی اور میکوں رو کے آکھݨ لڳے جو میرے پتر کوں انہیں مار ݙتے، میرے پتر کوں۔ کیا مار ݙتے؟ اے نہیں آکھیا کیا۔ اچھا، میرے پتر مر ڳئے۔ میرے پتر کوں مار ݙتا ڳیا۔ میرا پتر مر ڳئے۔ کیا مارے؟ میں کہا جی میں کیا آکھاں؟ میکوں کیا پتہ کیا مارے؟ میکوں ایمان نال پتہ کوئی نہ ہے جو کیا۔ تہاکوں شک تاں ہوسی۔ سئیں، او جیڑھی گفتگو تھئی ہے، اوندے وچ میکوں ہک شک تے آ ڳیا۔ جی ہاں۔ لیکن اے اینجھے حالات، معاملات ہوندن جو اتھاں کوئی انسان اپݨی رائے نہیں ݙے سڳدا قبل از وقت، اور او جائز وی نہیں۔ واپس میں پچھے سٹاف کوں آکھے جو بھئی ہݨ آؤ ڄلوں، بیگم، بیوہ جو ہے غنوہ بھٹو صاحبہ دے کولوں، المرتضیٰ اچ، بھٹو صاحب دے گھر اچ۔ انہیں آکھیا، نہیں جی، تساں اتھاں نہیں ونڄ سڳدے۔ میں آکھیا، بھئی کیوں نہیں ونڄ سڳدا؟ جو او کوئی نہیں۔ میں آکھیا، ہݨ تے ہے ہی، تے ہݨ کیویں کوئی نہیں؟ بس جی، او پچھے بعد وچ تساں کݙاہیں ونڄائے۔ پچھے میں اوندے گھر نہیں ونڄ سڳیا اور میں واپس اسلام آباد آ ڳیا۔ ساکوں تاں کہیں نے آکھا کہ انہاں نے تہاکوں، اے پولیس، لوکل مقامی پولیس نے، کیونکہ میں اتھائیں ہم اوݙی۔ جی۔ میکوں پتہ لڳا کہ مقامی پولیس نے تہاکوں آکھا کہ اساں تہاکوں اتھاں سیکورٹی نہیں مہیا کر سڳدے۔ نہیں؟ نہیں، نہیں۔ پہلے آکھیا نے جو بھئی ٹائر شائر جلدے پئے ہن ٻاہر۔ جی۔ اوندے بعد میں آکھیا خیر ہے، ٹائر جلدے پئے ہن، اساں سیکورٹی دی میں پرواہ نہ کریندا ہم۔ جی۔ انہاں آکھیا ہݨ او لڳی ڳئی ہے اتھوں کنے، کوئی نہیں اتھاں۔ میں کہیا اچھا چلو، کوئی بعد وچ۔ وت میں کجھ ہفتیاں دے بعد میں ڳیا کراچی، میں افسوس کیتا۔ جی۔ بہرحال، اوندے بعد جیڑھے حالات تھئن نا، او لڳدا ہا جیویں کوئی کور اپ تھیندا پیا ہووے، کیونکہ تمام اختیارات یا پرائم منسٹر دے کولوں ہن یا چیف منسٹر دے کولوں ہن۔ جیڑھے پولیس افسر وغیرہ والے اتھے لڳے ہن، انہاں دے اپݨے خاص چوائس دے بندے لڳے ہن۔ ہک جیڑھا ایس ایچ او ہا، اونکوں پولیس تحویل اچ گولی مار ݙتی ڳئی اور آکھیا ڳئے جو ایں خودکشی کیتی ہے۔ وت ہک ٹیم کوں منگوایا ڳئے، اعلان کیتا ڳئے۔ ایس ایچ او سیال ہے، ایندا کلفٹن ایریا دا۔ اچھا۔ جی، جی۔ وت ساہیوال دا رہوݨ والا ہے۔ اچھا، اچھا۔ جی۔ بس وت میکوں اطلاع ملی ہے جو بھئی ہک سکاٹ لینڈ یارڈ دی ٹیم منگیندے پئے۔ او اساں جو پتہ کرائے تو او بجائے سکاٹ لینڈ یارڈ ٹیم دے، او پرائیویٹ ڈیٹیکٹیوز کوئی انگریز گورے ہن۔ سکاٹ لینڈ یارڈ دا اے بہانہ ہا۔ اور وت او واجد شمس الحسن جیڑھا کہ اڄ وی سفیر ہے، انہاں دی وی سفیر ہئی۔ جی ہاں۔ اے اوندی ٹیم انہیں کٹھی کیتی ہے بھیڄݨ واسطے۔ ہاں، ایویں اساں بعد وچ سُݨے۔ جی۔ بس انکوائری وغیرہ تھئی ہے ہک جج کوں، مگر کوئی گواہی، اوں جج دے سامݨے کوئی اینجھی گواہیاں نہیں پیش کیتیاں۔ اور ایندے وچ عاشق جتوئی صاحب وی فوت تھئے۔ جی۔ اور جیویں تساں آہدے پئے ہو، چھ بندے پئے۔ اے معمولی کوئی قتل نہ ہا۔ ہک سابق وزیر اعظم دا اور بہترین وزیر اعظم دا صاحبزادہ ہا، اور ہک پارٹی the head ہا، اور پرائم منسٹر دا بھرا ہا۔ اے تے بڑا ہائی پروفائل مرڈر ہا۔ اور ایندے وچ کور اپ کرݨ میرے خیال وچ تے اے ٻہوں کجھ انڈیکیٹ کریندے جو کیا تھئے اور کیا نہیں تھیا۔ لیکن اللہ کوں پتہ ہے جو کیا تھئے۔ کہیں نتیجے تے کجھ نہیں ہویا، جیویں آہدے پئے ہو، اے کیس ݙسدا ایویں ہے جیویں رل ڳیا ہووے۔ لیکن صرف اے ہے جو بھئی جیڑھے افسران ہن، او خاص منظور نظر ہن، اور اڄ اوہا افسرانیں کوں پرانی پروموشنز وغیرہ مل کے اور انہیں کوں ودھ عہدے تے فائز کیتا ڳئے۔ جی ہاں۔ تے اے بڑی کوئی عجیب جہیں ہک کہانی ہے اور افسوسناک۔ اور سندھ دی عوام، خاص طور تے او پیپلز پارٹی دی وی، جیڑھے بھٹو صاحب دے نال اور اوندے خاندان دے نال تعلق ہا، او تشنہ ہن جو بھئی کیا تھئے بھٹو صاحب دے صاحبزادے دے نال۔